تے اس ٹائم عتیق گئے وین ایئرپورٹ اساں نے بندیاں کی ریسیو کرنے واسطے۔ فجر تے ہوئی چکی وی ہے، ہن ٹائم تکی سکنے ہو کہ 5:45 ہوئی چکے۔ سکنے ہو جی، فلائٹ جیڑی ہے نا، لینڈ ہوئی ہے 5 بجے تے 12 منٹاں پر۔ آئی گئے جی، آئی گئے۔ جس نا اساں کی انتظار سا، آئی گئے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جی، میں امید کرنی ہاں کہ ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو۔ Welcome back to KB Family. اج نے ولاگ نا کرنے آغاز۔ سب سے پہلا جتنے بھی بھین بھرا ماڑے لاسٹ ویڈیو پر کمنٹ کیتے سن مکی برتھ ڈے وش کرنے واسطے، انہاں نا تھینک یو سو مچ، تہہ دل سے تھینک یو۔ اللہ تعالیٰ تساں کی خوش باش رکھے، صحت آلی زندگی دین، آمین۔ تے اج نا ولاگ نا ٹائٹل تے تھمبنیل تکی تے تساں سمجھی گئے سو کہ اج نی ویڈیو کس طریقے نی ہے، کیا کچھ ہونے والا اج نی ویڈیو وچ۔ اج اساں واسطے بہت ہی ایکسائٹنگ دن آ اور اسپیشل دن آ کہ اساں نی فیملی چوں کوئی یو کے آئی رہیا۔ تے اس ٹائم عتیق گئے وین ایئرپورٹ اساں نے بندیاں کی ریسیو کرنے واسطے۔ تے انہاں نی میسج آیا سا کہ اساں ہن اتھے روات پجی آئے آں، اتھے ناشتہ کرساں تے فیر اساں مڑی گھرے در ایساں۔ تے فیر اساں وی اپنی زوروں شوروں نال تیاریاں شروع کیتیاں واں۔ تے دوپہر نا کھانا اساں بناساں، انشاءاللہ او وی تساں کی دساں۔ تے انشاءاللہ نال ملاساں کہ ساڑے فیملی چوں یو کے سوں کون آئی رہیا۔ تے اس ولاگ کی لاسٹ تک ضرور تکے، اور جیڑے وی بھین بھرا ساڑے چینل پر نئے آئے، چینل کی لازمی سبسکرائب کرے۔ صبح صبح 8 بجے نا ٹائم ہے، تو ماشاءاللہ موسم چیک کری سکنے ہو، تھوڑا دھندلا جیا ہویا وا موسم، پر یقین کرسو مکی سردیاں نا اے منظر نا مکی بہت زیادہ، بہت زیادہ پسند آ، خاص کری کیمریاں وچ ماشاءاللہ بڑا ہی پیارا لگنا۔ الحمدللہ اس ٹائم اساں پجی چکے ہاں جی ایئرپورٹ، اور ٹائم تقریباً صبح نے جڑا آیا نا، فجر تے ہوئی چکی وی ہے، ہن ٹائم تکی سکنے ہو کہ 5:45 ہوئی چکے۔ تے کافی زیادہ جڑا نا اج ہفتے نا روز ہے اور کافی زیادہ ادھر گڈیاں وغیرہ آئیاں وا۔ اج تساں پتہ ہفتے تے اتوار آلے روز کافی زیادہ رش ہونا۔ اساں پارکنگ کھلائی ہے او پچھے 20 نمبر اچ، تے ہن جانے پے اساں اندر۔ اساں نے بندیاں نی جیڑی فلائٹ سی نا، اس نا ٹائم سا 5 بجے تے 5 منٹاں پر لینڈ ہونا۔ تے ویسے میں نیٹ پر چیک کیتا ہویا سا، آن ٹائم سی۔ ہن جلنے آں تکنے آں، اتھے سامنے سکرین لگی وی، یقیناً جیڑا نا لینڈ ہوئی گئی ہوسی، تساں میں دسنا۔ لو جی، نیچے تکی سکنے ہو، کافی جیڑا تعداد وچ عوام ہے۔ سائیڈ پر صحیح نظر ایسن۔ اے تکی سکنے ہو جی، فلائٹ جیڑی ہے نا، لینڈ ہوئی ہے 5 بجے تے 12 منٹاں پر، ٹھیک ہے، PK 710 سی۔ کافی ٹائم انتظار کیتا اور آخر کار جیڑا نا ہن فائنلی باہر آئی چکے۔ تے ہن ملاقات کرنے آں اور اس تو بعد جیڑا نا نکلنے آں واپسی گھر دا۔ ادھر بڑی سسٹر مارنے بہاری، جھاڑو لگانے پے گارڈن نی، اور ادھر کھیر وی تیار ہونی پئی ہے۔ بڑی سسٹر جاسن سکول، تے اساں بس ترے بندے پچھے بچنے آں۔ تے چھوٹی سسٹر اپنے جیڑیاں ڈشاں بنانیاں سن، او بنائی رہے۔ تے بھاوی ہانڈی بناسن، تے میں بناساں چاول۔ تے تساں کی وی نال نال دساں کہ اساں کہہ کچھ بنایا۔ پر فرسٹ آف آل میں کرساں تھوڑی جی روم نی صفائی، روم نی ڈیپ کلیننگ کل کری چھوڑی سی، بس ہن تھوڑا جی جیڑی صفائی ڈیلی بندہ کری نا، او کرساں تے فیر تیار ہوساں۔ ادھر میں تے سسٹر اساں تیار ہوئی تے اوپر آئی گیاں تے گیٹ اساں کھولی چھوڑیا آ تے آئی گئے۔ آئی گئے جی، آئی گئے۔ جس نا اساں کی انتظار سا، آئی گئے۔ آئی گئے۔ ابا، ابا آئی گئے۔ جیڑا سوال تساں ساریاں نے دماغ وچ اچھنا ہوسی کہ کون یو کے سوں آئی رہیا، تے ہن میں تساں کی دسنی چاہنا کہ ساڑی سسٹر آئے یو کے سوں، یعنی کہ عتیق نے سسٹر اور ماڑی بڑی ننان۔ او آئے پاکستان، تھوڑا ٹائم اس نال سپینڈ کرسن اور نال ہی انہاں نے نال عتیق نا کزن بردر وی آیا۔ جس کزن بردر نی شادی ہوسی، اس نا چھوٹا بھائی وی نال پاکستان آیا۔ تے ہن اساں انہاں نا ویلکم کرساں، کھانا شانا تیار ہویا وا۔ تے ہن تھوڑا بہساں کھلساں، اور وی فیملی ایسی تے تھوڑا جہا ٹائم سپینڈ کرساں۔ دن نے ہن 11 بجے ہوئی گئے، تے ہن اساں کھانا تیار کرن لگے آں۔ تے تکی سکنے آں کہ موسم وچ کوئی تبدیلی نہیں آئی۔ اج اتنا زیادہ جھڑ پیا وا اور اتنی زیادہ سردی ہے نا، جس نا کوئی شمار نہیں۔ تکی سکنے ہو، ویسے دھپ ہونی ہے، تے جس لے دھپ ہونی ہے صحیح، مطلب دیہاڑی کوئی وی سردی فیل نہیں ہونی، پر اج تے دھپ نا کوئی نام و نشان ہی کوئی نہیں۔ تے اساں کی چلی تے دسنے آں کہ اساں کیا کچھ بنانے پے آں۔ اس سائیڈ اپر چکن سالن تیار ہونا پیا اور ادھر چولہے اپر تیار ہونے پے چاول، جیہڑے میں تے نکی سسٹر دوئے بنانے پے آں، کیونکہ فی الحال تے محمد جی تے سئی گیا، تے جس لے او اٹھسی نا پھر رولا باسی، پھر میں اس نے کول مڑی جاساں، ٹھیک۔ ادھر ماشاءاللہ جی چاولاں نا مسالہ تیار ہونا پیا بڑے زبردست طریقے نال۔ اس ٹائم عتیق وی آئی گئے بئی گئے چولہے کول۔ سیکنڈ نمبر پر نا۔ بڑے ٹائم سے بعد آئے بیٹھے ہیں۔ اج سردی وی کافی زیادہ ہے، جھڑ پیا وا سارا دا سارا۔ ہاں، صبح ویلے نا۔ صبح نا بارش تو نہیں ہونی، پر ویسے ٹھنڈک تھوڑی کچھ سردی آئی ہے۔ راتی سردی سی ایئرپورٹ پر۔ ایئرپورٹ نا سفر کے زیادہ۔ بہترین سی۔ رات نا سا، صبح اساں گھر مڑی پجی آئے ہاں۔ بالکل، بہت جلدی ویسے پہنچی آئے سے۔ تے میں تو سوچا کہ شاید 11 ہوئی جان، بٹ جلدی پہنچی آئے۔ ہاں، الحمدللہ۔ ادھر میں ویٹ کرنی پئی آں کہ پانی بوائل ہووے، ایڈ کرساں چاول۔ تے ادھر میں مالٹا لائی آندا اپنے آپ واسطے، تے او کپی تے میں کھاساں۔ تے موجاں آئیاں، تکی سکنے کہ مالٹے نا درخت اتھے ہمارے پچھے آ، تے اتھوں لائی تے بس فریش فریش مالٹے کھائی نو۔ ماشاءاللہ جی، ساڑی ہانڈی وی تیار ہوئی گئی، گریوی اس نی ہوئی گئی۔ ہن اساں اس کی لائی چھوڑساں، اے فل ریڈی۔ ادھر کھیر وی تیار ہوئی گئی، یوگرٹ رائتہ وی تیار ہوئی گیا اور چٹنی وی ماشاءاللہ تیار ہوئی گئی۔ تے انہاں پر چلنی پئی ہے کلنگ فلم، کیونکہ اساں اجے نا لنچ کرنے۔ ہن اساں پٹنے آں چاولاں نا دمہ، تے تکنے آں کہ چاول کیجے بنتے۔ ماشاءاللہ، لک تے زبردست ہے۔ صحیح کھلے کھلے چاول بنتے۔ سسٹر نال عتیق نے کزن وی آئے سے، تے ہن اساں جلے آں، ہن اساں جلے انہاں ملنے سے۔ ادھر ساتھ مٹھائی ہے، کیونکہ او جیہڑے ساڑے بھائی ہن نا، او پہلی واری آئے اتھے مڑی پاکستان، انگلینڈ گیا وا۔ تے ہن میں تے باقی دیاں سسٹرز تے عیسیٰ وی، اساں ہن جلے آں، تے انہاں نے گھر ہن جلے آں۔ ہن اساں جلے آں، اس جگہ کی آخنے ٹوٹا۔ اتھا ایک ٹوٹا ہے جتھا تھوڑی جی فلیٹ جی زمین ہے، تے ہن اساں سارے جلے آں۔ شام نا ٹائم ہوئی گیا، تے ہن اساں اپروں چاچے نے گھروں ملی تے واپس آئی گیاں۔ تے ادھر سارے نکے وی آئے وے، دوئیاں سسٹراں نے جیہڑے بچے، او وی سارے گھر آئے۔ ادھر ایمان، ادھر ارمان تے ادھر ارمان تے ذیشان دوئے بھائی کتھے نے وے؟ او ٹوٹے۔ ہاں، لات ساں کیاں ٹوٹے جانے۔ ہاں، کھڑی ہے۔ ہاں، مڑی۔ گھر چڑھنے سے چڑھی ہے۔ مڑی گھر اچھن سی پئی گیا نا۔ اجے ٹھیک ہوئی ہے، اجے شاپنگ نہیں کرتے۔ اللہ، تے تساں کیا لائی آندا؟ اورنجز۔ اورنجز، اے سارے گھر نے دیسی مالٹے ماشاءاللہ، تے اے ہن اساں سسٹر کی کھوالساں، کیونکہ انگلینڈ وچ ایہہ جے مالٹے نہیں لبنے۔ اے سی ساڑا اج نا ولاگ۔ امید کرنی ہے کہ اج نا ولاگ تساں کی پسند آیا ہوسی۔ اگر ولاگ تساں کی پسند آیا تو پھر ولاگ کی لائک شیئر کرنا نہ بھولے اور چینل کی لازمی سبسکرائب کرے۔ تے دعا ہے کہ اللہ تعالیٰ تساں کی خوش باش رکھن، صحت آلی زندگی دین۔ تے ملنے اگلی ویڈیو چ۔ اللہ سوہنے نے حوالے۔